پوء ان وقت دودي سومري تاريخي جواب ڏنو، چيائين ته موت اسان جو پاڇو آهي، ڪارونجهر ۽ ڪاڇو آهي، منڇر آهي مياڻي، سانوڻ آهي سومياڻي، ڪو ڪيئن مري، ڪو ڪيئن مري، ڪو هيئن مري، ڪو هونء مري، ڪو ويجهه تان ويهه پيئن ٿا، هي لولا لنگڙا جيئن ٿا، هر روز هزارن ۾ ماڻهو، ڄڻ ته قطارن ۾ ماڻهو، اونداهن لاڙن ۾ گڏجن، جن وقت گذاريو ويهن سان، تيرن ۽ تلوارن سان، آ غيرت جن جي رڳ رڳ ۾، سي ڪنڌ جهڪائڻ کان پهريان ڪنڌ ڪپائڻ ڄاڻن ٿا. هي جو ماڻهو جو منچو آهي، هر ڏونگر کان ڏاڍو آهي، پنهنجي تي اچي ٿو، ڌرتي ۽ آڪاس کي جهلي ٿو ۽ تارا ان لاء جهڪن ٿا. اي چنيسر ڇا به چوين، مان مرڻو ناهيان، ويس مٽائي ورڻو آهيان. تنهنجي منهنجي جنگ ازل کان جاري آهي، جاري رهندي، جاري آهي، جاري رهندي. جناب صدر، ها اگر آزادي جي اهميت پڇا ڪرڻو اٿس ته انهن غلام قومن کان پڇا ڪيو، جنهن کي پنهنجي مرضي سان سجدو ڪرڻ جي به فوقيت حاصل نه آهي. ها اگر آزادي جي اهميت پڇا ڪرڻو اٿس ته ڪشمير جي ماڻهن کان پڇا ڪري ڏسو، جتي هر روز گلن جهڙن معصوم ٻارن کي روڊن تي زنده ساڙيو ۽ ماريو وڃي ٿو. ها اگر آزادي جي اهميت پڇا ڪرڻو اٿس ته فلسطين جي ماڻهن کان پڇا ڪيو، جتي لاشن جو ڍير ٺهيل آهي، انهن کي دفنائڻ وارو به ڪو نه آهي. ها اگر آزادي جي اهميت پڇا ڪرڻو اٿس ته يمن، شام، بحرين جي ماڻهن کان پڇا ڪري ڏسو، جتي آمريڪا جي بمباري سبب هزارين ماڻهو مٽي هيٺ دفن ٿين ٿا، تڏهن ته ڪنهن انقلابي شاعر چيو ته خاموشي کي ٺڪرائيندي پاڻ سان پاڻ ڳالهايو، پنهنجن لاء ماکي مصري ڌارين خاطر روح بڻان ٿو، منهنجي اندر انسان سمايل آهي، آئون انساني روح رکان ٿو، توکي غلامي ٽوڙڻ لاء هر قرباني ڏيندس، آزادي کي ماڻڻ لاء زهر اذيت پيئندس. زهر اذيت پوين. منهنجي خيال ۾ به اها قوم آزاد نه هوندي آهي، جنهن قوم جي لوچ سوچ غلامي جي زنجيرن ۾ جڪڙيل هجي. پر افسوس سان چوڻو ٿو پئي ته پاڪستان جي فضا ۾ به اها آزادي جي مهڪ نه ٿي اچي. پوء آئون ڪيئن چوان ته آئون آزاد آهيان، جتي حق ۽ سچ جي ڳالهائڻ تي. جتي حق ۽ سچ جي ڳالهائڻ تي پابندي هجي، جتي عدالتن جي ٻاهران قتل و ظلم عام هجي، جتي معصوم هير باگڙي کي بيدردي سان ماريو وڃي، جتي عدنان بخشي جو چچيل لاش روڊ تي پيل هجي، جتي صحافي نصرالله گڏياڻي کي حق جي ڳالهائڻ تي بيدردي سان قتل ڪيو وڃي، جتي اجمل ساند جهڙن ذهنن کي مٽي هيٺ دفن ڪيو وڃي، جتي ماڻهن کي روڊن تي زيادتي جو نشانو بڻايو وڃي، جتي غيرت جي نالي تي نياڻي کي قتل ڪيو وڃي، پوء اتي آئون ڪيئن چوان ته آئون آزاد آزاد آهيان، جڏهن مان نه هوندس. ڪندي ياد پيارا، جڏهن ظلمتن کي نه هوندا سهارا، تڏهن تنهنجي الفت جا اظهار ڪنهن لاء، ٿڌا ساهه سينگار ڪنهن لاء، نه سهڻين سني آ، نه ڪا اک آلي آ، ائين جيئن محبت کان سينا خالي آ، سوا لڳن تي لالاڻ نه هوندي، ياد ڪري منهنجا فسانا، تون روئندي حياتي جي پيڙا کان، مان آزاد، آزاد هوندس. مهرباني.